او ڳئے، ݙیکھ۔ ہائے۔ رحمت ڳئے۔ اے رحمت ویندا پئے؟ ہاں۔ رحمت کوں پکڑن۔ ہیلو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ نواز ہے۔ نواز ہے۔ نواز سلوٹ مارا۔ فوجی والی کر، فوجی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ادا کیا حال ہن؟ ٹھیک ہو، خیریت ہے؟ پوچھو، باڑو تک۔ رب نواز ساݙا دوست ہے۔ ہاں، دا ہے۔ ہاں، ڈیلی گپ شپ ہی کروں، ساݙا بھرا ہے۔ گول 13 دی دا جانی پہچانی ہستی ہے۔ اللہ پاک انہیں حیاتی دراز کرے، ملنگ بندہ ہے۔ ملنگ۔ ساݙا ہی انہاں شیر ہے۔ ادا سلوٹ کر ہک دفعہ نا۔ ہاں، سلوٹ، سلوٹ، سلوٹ کر، سلوٹ۔ زور دا نعرہ مار، نعرہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ السلام علیکم، سلام کر۔ السلام علیکم۔ چنڳی طرح تے السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے دوستو؟ تکڑا ہی، طبیعت، صحت۔ بھاݨی نظر خان۔ الحمدللہ۔ میں سلیم سرمد تے تہاݙے دے پئے سلیم سرمد یوٹیوب چینل اتے تھی پئے۔ اچھا۔ اتے چینل کوں سبسکرائب کریسو، فیس بک پیج کوں وی فالو کریسو۔ اے نظر خان پٹھاݨ ہے، میرا یار ہے، میرے پہلے ویڈیو دے وچ ہی ہا پیا۔ اے پشتو دے وچ شعر سݨایا ہا۔ ادا اے ساݙا حال ہے، جیڑھا حال ہے، پکوڑے سموسے۔ اے وجہ ہی مہنگائی دا دور ہے۔ اللہ رحمت کرے دا، اللہ رحمت کرے۔ ادا ڳالھ اے، نظر خان ہے مصروف بندہ۔ اچھا۔ نظر خان وݨ مریندے، وݨ مریندے؟ جی ہاں، درخت۔ درخت مریندے، اوندے بعد ولا ٻیا اڄ کتھاں ویندا پئیں؟ دیرے۔ اڄ دیرہ ویسوں تے ساݙے کجھ کم تھی ڳئے اتھے ویندے۔ اچھا۔ شناخت کارڈ بلاک تھی ڳئے۔ بلاک تھی ڳئے، انہیں کو۔ نظر کوں میں کہیا اڄ کوئی ویڈیو وغیرہ بݨاؤں ہا، آویں ہا، آہدے اڄ میں نہ دیرے، میرے شناختی کارڈ کجھ بلاک ہن، او ونڄ کھلوینداں۔ ولا دے ولساں تے پچھے ݙیکھسوں۔ ہݨ آکھیس ٻاہے ویلی ویڈیو شیڈیو بݨاؤں، کوئی پشتو شعر بݨاؤں۔ شعر اساں دا ہݨ میرے کو۔ بھل۔ اساں رات جھمر مارے ن شادی تے۔ ہݨ بول۔ اچھا، کوئی شعر سݨا پشتو دا، کوئی ڳالھ کر۔ قسم یار، شعر میں سݨیندا، او رات میں سݨ گھدی ہوتا ہے شادی تے۔ ہݨ میرے کو بھل ڳئے۔ نظر خان آہدے یار، میکوں ٹک ٹاک تے وائرل کر۔ میں کہ توں میری ٹائم ݙے میکوں۔ تے پچھے ویڈیو بݨاؤں کٹھے تو ولا وائرل تھی ویسے انشاءاللہ۔ انشاءاللہ۔ ادو کم انشاءاللہ۔ والا تیݙا ٹک ٹاک بݨن ہوئے۔ ٹھیک ہے، انشاءاللہ ہݨ اساں ویندے اتے دیرہ۔ ہاں۔ دیرہ کنے والا پچھے ہم سو بٹن مرے سو۔ واپس۔ نظر خان کوں ٹک ٹاک دا شوق ہے، اگر میکوں ٹک ٹاک بݨا ݙے، اڄ نظر خان دا ٹک ٹاک بݨدے پیوں انشاءاللہ۔ ہاں، چلو ٹھیک۔ ٹک ٹاک ہی بݨنوں تیرا ویڈیو والا ٹک ٹاک تے سٹنوں پچھے ݙیکھ ہی توں۔ انشاءاللہ۔ ہیرو بݨیا ویسے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں، پچھے توں مشہور تھی ویسے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے دا۔ ٹھیک ہے، خیریت ہے؟ اللہ دی رحمت ہے۔ خوش ہیں، بھاڑی تکڑے ہیں، کم شروع کرݨا پئیں؟ جی ہاں دا، اے پکوڑے نو شیرنی ہے بھرا، اے بالٹی کڈھیندے پیوں سامان۔ شیرنی تیری چکھوں۔ چکھو دا۔ تو عامر کݙے ڳئے؟ عامر گھر ڳیا ہوندے۔ اچھا، کݙاں ولسی؟ عامر دی حالی ہݨ شادی تھی، ہݨ کتھاں آندے والی؟ اچھا۔ واہ بھئی واہ۔ شیرنی تیری لاجواب ہے۔ ادا کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ الحمدللہ، شکر ہے، خیر ہے۔ جوان اپݨا کم کوں لڳے ٻیٹھن، ماشاءاللہ۔ اچھا۔ پچھے ویڈیو بݨا۔ ادانی دا ڳنڈھیریاں چنڳیاں ہوسن، دوسرا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ادا سنگت، تازے ڳنڈھیریاں بݨیندے پیوں، تازہ جوس۔ ماشاءاللہ۔ باقی عوام دے خدمت واسطے ٻیٹھوں۔ ادا چینل میرے کوں سبسکرائب دا آکھ چھوڑ۔ ادا ساݙا بھرا ہے، دوست ہے، چنڳے چنڳے ویڈیو پیندے، محنت کریندے، ایندے چینل کوں سبسکرائب کرو۔ آپ ہی کر دا۔ جی۔ آپ ہی کر میں کہدا۔ انشاءاللہ اساں تے سجی طرح فرینڈ ہوں۔ ہاں، ٹھیک ہے۔ میرے بیسٹ فرینڈ تاسوں پہلے۔ اتھاں اݙا چنڳا لئی، بہترین لئی۔ جی، اݙا بالکل۔ تیرا کم اتھاں فٹ ہوسی، آئے؟ جی، انشاءاللہ۔ ہاں۔ اساں تاں کنوں دا مولوی دی شری نہیں ہوئے۔ میں سردار کوں مٹھائی کھوینا، سردار ہے۔ واہ یار۔ کھا، کھا۔ کیویں؟ زبردست ہے نا؟ ہیں؟ زبردست۔ زبردست ہے۔ شیرنی اچ ٻی ڳالھ کائنی جوان۔ ہاں۔ پل 13 تے ہݨ گہما گہمی جیڑھی او روز بروز ودھدی ویندی ہے۔ تے سرم دا سیزن ہے، سرم دی ڳاہی شروع تھی ڳئی ہے۔ پل تے رش ودھدا ویندے، تھریشر، مزدور، کݨک دا سیزن وی آ ڳئے۔ تے ہݨ پل دیرہ تے اتنا رش ہوندے، اتنا رش ہوندے کہ روڈ توں گزرݨ دا رستہ کائنی ہوندا۔ سیزن ہوندا پئے کݨک دا۔ ہݨ حالی سرم دا سیزن چلدا پئے، اوندے بعد کݨک دا سیزن وی شروع تھیوݨ والا ہے۔ اتھاں تھریشراں تھریشراں ہوسن، لیبر ہی لیبر ہوسی۔ اللہ کرے رونقاں رہ ونڄن ہر علاقے دے وچ، پورے ملک دے وچ۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تے مختصر ولاگ، مختصر حاضری۔ چینل سبسکرائب کریسو تے فیس بک پیج کوں فالو کریسو۔ تے ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ۔ انشاءاللہ۔